أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. يا كريز بن ماد يا الزبر يا أي يا بيجو يا أيو هذا بالأمحل يا أيوحل الزينون إن سين زبر الإفسا إنسا نون بيشنو إنسان الزينون إن نون زبرنا إنا كا زبركا إنك كا زبر الإفكا دازير دي قادي حدو بشهن قادح الزيري لم كرزب الله إلى رازبر بيا رب بازير بي ربي قازبر كا ربك كازبر دال قاد حدو زبر حان قاد حان فازب فا من بشمو فامو لم كرزب الله فامولا قادريا کی فامولا کی حاضر ہی فامولاقی ہی فازبر فا الزبر میم ام فا ام میم زبر الاتمام فا اما میم زبر نون من الپشوا او تازری تی اوتی یا زبر یا اوتی یا کازر کی تا کھڑی زبر تا کتاب با زبر با کتاب ہا الٹا پیش ہو کتابہ بازر بی یا زبر یا بیا میم زیر یا می بیا می نون زیر نی بیا مینی ہا کھڑی زیر ہی بیا مینی ہی فا زبر فا سین زبر وا سو فا سو فا زبر فا فا سو فا یا پیش یو حا زبر الفا یو حا سین زبر سا یو حا سا با پیش بو یو حا سا بو حاضر ہی سین زبر الفسا ہی سا با دو زبر یا بین حسابین یا زبر یا سین زیر یا سی یا سی را دو زبر الفران یسیران را دو زبر وارن یسیرن وا زبر